ۋالكوتسى گېزىتىنىڭ يېقىندا ئېلان قىلغان بىر ماقالىسىگە ئاساسلانغاندا، خىتاي رەسمىي ھۆججەتلەر ۋە كومپارتىيىنىڭ تەشۋىقاتىدا ئاتالمىش مىللەتلەر ئىتتىپاقى نامى ئاستىدا ئاسسىمىلياتسىيە پىلانىنى تېخىمۇ كۈچەيتكەن. خەۋەردە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى كوللېكتىپ نازارەت قىلىشنىڭ كۈچىيىۋاتقانلىقى ۋە جازا لاگېرلىرىدا كىشىلەرنى خالىغانچە تۇتۇپ تۇرۇش نىسبىتىنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بۇيانقى ئەڭ يۇقىرى سەۋىيەگە يەتكەنلىكى بايان قىلىنغان. 2016-يىلدىن باشلاپ خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستان رايونىدا مىڭلىغان يېڭى ساقچى پونكىتى قۇرۇپ، يۇقىرى تېخنىكىلىق كۆزىتىش ئۈسكۈنىلىرى بىلەن لاگېر ۋە تۇتۇپ تۇرۇش ئەسلىھەلىرىنى تەسىس قىلغان ۋە ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ پائالىيىتىنى مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە نازارەت قىلغان ۋە چەكلىگەن. ماقالىدە يەنە خىتاينىڭ يېقىندا شەرقىي تۈركىستان ۋە ئىچكى موڭغۇلىيەدە تېررورلۇق سىياسىتىنى يولغا قويغانلىقى، ئۇيغۇرلارغا ئوخشاش موڭغۇل تىلى تەدرىجىي ئەمەلدىن قالدۇرۇلۇپ، خىتاي تىلىدىكى ئوقۇتۇش ماتېرىياللىرىنى قوللىنىشى تەلەپ قىلىنغانلىقى تەكىتلەنگەن. ئاۋسترالىيە كېڭەش پالاتاسى 2020-يىللىق تاموژنا ئۆزگەرتىش كىرگۈزۈلگەن لايىھەسى ئۇيغۇر قۇل ئىشچىلىرى مەھسۇلاتىنى ئىمپورت قىلىشنى چەكلەش قانۇن لايىھەسى ئۈچۈن يىغىن ئۆتكۈزۈپ، ئىسپات ئاڭلاشنى قارار قىلغان. نۆۋەتتە كېڭەش پالاتاسى لايىھەلەرنى توپلاۋاتقان بولۇپ، توپلاش مۇددىتى 2021-يىلى 5-ئاپرېلغىچە ئىكەن. كېڭەش پالاتاسى 2021-يىلى 12-مايدا تاشقى ئىشلار، مۇداپىئە ۋە سودا كومىتېتىغا ئىسپات ئاڭلاش دوكلاتى تاپشۇرىدىكەن. بۇ ھەرىكەتنى قانات يايدۇرغان ئاۋسترالىيە كېڭەش پالاتا ئەزاسى رېكس پاترىكنىڭ بىلدۈرۈشىچە، ئاۋسترالىيە پارلامېنتى خىتاينىڭ شەرقىي تۈركىستان رايونىدا ئۇيغۇرلارغا قاراتقان پاكىتلىق دەپسەندىچىلىك قىلمىشلىرىغا قارشى تۇرۇپ، خەلقئارا جەمئىيەتنىڭ زامانىۋى قۇللۇقنى توختىتىش تىرىشچانلىقىنى قوللاش ئۈچۈن قەتئىي مەيداندا تۇرۇشى كېرەك ئىكەن. خىتاي ئېلېكترونلۇق سودا ماگناتى ئەلىبابانىڭ قۇرغۇچىسى ما يۈننىڭ 2 ئايدىن بۇيان ئاممىۋى سورۇنغا چىقمىغانلىقى، ئۇنىڭ باھالىغۇچىلار ئۆمىكى بولىدىغان تېلېۋىزىيە پروگراممىسىنىڭ ئەڭ ئاخىرقى قىسمىنىمۇ قولدىن بېرىپ قويۇشى ئىجتىمائىي تاراتقۇلاردا غۇلغۇلا قوزغىدى. بېيجىڭنىڭ ئەلىباباغا قويغان چەكلىمىسى بۇ ھەقتىكى گۇمانلارنى تېخىمۇ كۈچەيتتى. ئىگىلىنىشىچە، خىتاينىڭ دۇنياغا داڭلىق كارخانىچىسى ئۆكتەبىرنىڭ ئاخىرىدا شاڭخەيدە ئېچىلغان مۇنبەرگە قاتناشقاندىن بۇيان ئاممىغا كۆرۈنمىگەن. ما يۈن بۇ مۇنبەردە خىتاي ھۆكۈمىتىنىڭ تۈزۈمى ۋە نازارەت قىلىش سىستېمىسىنى تەنقىد قىلغان. خىتايدىكى ئەڭ باي كىشى ما يۈن پۇل مۇئامىلە سىستېمىسى ۋە بازارنى نازارەت قىلىپ باشقۇرۇش ئورگانلىرىنىڭ يېڭىلىق يارىتىشنى بوغۇپ قويغانلىقىنى بىلدۈرۈپ، تەرەققىياتنى تېزلىتىش ئۈچۈن ئىسلاھاتنىڭ لازىملىقىنى ئېيتقان. نەتىجىدە، ئەلىبابا قارمىقىدىكى چۈمۈلە گۇرۇھىنىڭ 37 مىليارد دوللارلىق ئاممىغا پاي چېكى تارقىتىشى توختىتىلغان. خىتاي ئامېرىكا كېڭەش پالاتاسىدا ماقۇللانغان دۆلەت مۇداپىئە ھوقۇق بېرىش قانۇنىغا ئىنكاس قايتۇردى. يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقى ئامېرىكا كېڭەش پالاتاسىدا تەستىقلانغان لايىھە ھەققىدە بايانات ئېلان قىلغان. باياناتتا بۇنىڭ سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى روھىي ھالىتىنى ئەكس ئەتتۈرىدىغانلىقىنى، بۇ قانۇن لايىھىسىنىڭ خىتاينىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشقانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ 2020-يىلى 23-دېكابىر پارلامېنتتا ماقۇللانغان 740 مىليارد دوللارلىق 2021-يىللىق مۇداپىئە خامچوت قانۇن لايىھەسىنى رەت قىلدى. دۆلەت مۇداپىئە خامچوتى خىتايغا قارشى تىنچ ئوكيان تەشەببۇسى بەرپا قىلىشنى پىلانلانغان بولۇپ، ھىندى تىنچ ئوكيان ئارمىيىسى قوماندانلىق ئورگىنىنىڭ خامچوتىغا ئامېرىكىنىڭ تىنچ ئوكياندىكى ھەربىي كۈچىنى كۈچەيتىش ۋە رايوندىكى شېرىك ۋە ئىتتىپاقداشلارنى قوللاش ئۈچۈن قوشۇمچە 2 مىليارد 200 مىليون دوللار مەبلەغ ئاجرىتىلغان. 2017-يىلى دېڭىز قولتۇقى رايونىدا باشلانغان كىرىزىس مەزگىلىدە بارلىق مۇناسىۋەتلەرنى ئۈزگەن سەئۇدى ئەرەبىستان بىلەن قاتارنىڭ پارس قولتۇقى ھەمكارلىق كېڭىشى باشلىقلار يىغىنىدىن ئىلگىرى چېگرانى قايتىدىن ئېچىشقا قوشۇلغانلىقى ئېلان قىلىندى. كۇۋەيت ھۆكۈمىتى كۇۋەيت ئەمىرى ناۋاف ئەھمەد ئەل ساباھنىڭ قاتار ئەمىرى شەيخ تامام بىن ئەھمەد ئەل سانى ۋە سەئۇدى ئەرەبىستاننىڭ ۋەلىئەھدى مۇھەممەد بىن سالمان بىلەن تېلېفوندا سۆھبەتلەشكەنلىكىنى ئېلان قىلدى. باياناتتا دۈشەنبە كۈنى كەچتىن باشلاپ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى بارلىق چېگرالارنى ئېچىش توغرىسىدا كېلىشىم ھاسىل قىلىنغانلىقى ۋە سەئۇدى ئەرەبىستان بىلەن قاتار ئوتتۇرىسىدىكى بارلىق مەسىلىلەرنى ھەل قىلىش ئۈچۈن مۇرەسسە قىلىنغانلىقى ئېلان قىلىندى.